اے خشکی نہیں کریندی۔ کوئی نہ، میں تہاکوں آکھیا میں تہاکوں وݙا ہووے تے ویسے تے ݙکھاوݨا چاہیدا۔ تہاکوں لالا، تہاکوں ٹنڈیار کر ݙیسی، تساں ٹینشن ہی نہ گھنو۔ میں تاں سویرے بڑا پریشان ہاں۔ میں تہاکوں جیڑھی دوائی ݙے کے ڳیاں۔ او ہتھاں توں پتہ لڳدا ہے۔ ہاں، سر بہترین، تہاݙی تیزابیت ختم، تساں ہک ادھ ݙیہاڑ ٻیا ݙیکھو، تساں اپݨے آپ محسوس کریندے ٻیٹھے ہوسو بھئی میݙی سویرے کیا طبیعت ہے، ہݨ کیویں ہے۔ ٹھیک ہے، بلڈ پریشر ہائی رہ ویندا جی، مصیبت۔ اے تہاݙی گھبراہٹ، اصل تے نا گھبراہٹ دی وجہ نال۔ ہݨ تاں گھبراہٹ نہیں۔ دل دی ایہو تھیوݨ پئے ویندا ہئی۔ اوندی وجہ نال بلڈ پریشر لو تھی ویندا ہئی، دل ہائی تھیندا ہئی۔ ہاں، ہائی تھیوݨ پئے ویندا ہئی۔ جیویں گھبراہٹ تھیوے، جیویں گھبراہٹ تھیوے، او ایہو تھی ویندا ہئی۔ پتہ لڳدا اتھے درد ہے یار۔ کل میں سارا ݙینہہ رات میں ہݨ تساں ݙو دفعہ کھادی ٻیٹھے، ترے دفعہ، تہاکوں کیا محسوس تھئے؟ پٹھے چکاؤ تے گھٹ تھی ڳئے۔ میں ہر چیز سیٹ تھی ویسی۔ اے ایسی دوائی ہے، اے تساں وݙیریاں کوں کھواؤ۔ اچھا۔ ہاں، تہاݙی گھر والی کھاوے، تہاݙے ٻال کھاون۔ اماں ساݙی اوکوں کھوے نا، ہاں۔ معدے دا مسئلہ ہے۔ معدے دا مسئلہ ہے نا، ہک ݙوݙا بزرگ ہے، ہک ݙوݙا کھواؤ اوکوں پاݨی نال۔ اماں آکھسی میݙا پتر بہشت کما ہݨ۔ ݙیکھو نا، میں ساݙا نانا بابا سب ݙس ڳئے۔ میں وݙیرے کنے پچھے، میں کہیا میں ایویں ایویں ہے۔